بݨ کے آیا ہے۔ بڑی مہربانی۔ میرے لفظاں دی قدر کریں، داد ݙیویں تھوڑا جیہاں۔ محنت کر کے میں لکھا ہے، توجہ فرمیسیں۔ عرض کریندی اے سوہݨا، میں اعلان سݨیا اے۔ سئیں فرمایا کیا سݨیا ای؟ او مئی آہدی اے مکے دے شہر وچ سݨیم نبی ہک بݨ کے آیا اے۔ پوری پوری توجہ۔ مکے دے شہر وچ سݨیم نبی ہک بݨ کے آیا ہے۔ مکے دے شہر وچ سݨیم نبی ہک بݨ کے آیا ہے۔ ݙٹھے ہک وار جئیں آ کے اڳوں کلمہ پڑھایا ہے۔ ݙٹھے ہک وار جئیں آ کے اڳوں کلمہ پڑھایا ہے۔ مکے دے شہر وچ سݨیم نبی ہک بݨ کے آیا ہے۔ ݙٹھے ہک وار جئیں آ کے اڳوں کلمہ پڑھایا ہے۔ ݙٹھے ہک وار جئیں آ کے اڳوں کلمہ پڑھایا ہے۔ مکے دے مئی آہدی اے سوہݨا، پیکیں پئی ویندی آں۔ سئیں فرمایا، اے ڳنڈھڑی توں تیار کیتی کھڑی؟ ہاں، او مئی آہدی اے سوہݨیا۔ پئی پیکے میں ویندی ہاں، دھرم اپݨا بچیندی ہاں۔ پئی پیکے میں ویندی ہاں، دھرم اپݨا بچیندی ہاں۔ نہ پوسی او نبی تے کوئی، نہ پوسی او نبی تے کوئی نظر، خود کوں بچایا ہے۔ مکے دے عرض کریندی اے پیکیں پئی ویندی آں، نہ ہوساں، نہ کلمہ پڑھݨا پوسی۔ سوہݨے فرمایا، ول کھڑی کیوں ہے؟ آہدی اے سوہݨا، کھڑی ایں واسطے ہاں، اے سامان ہے وزنی، کہیں مزدور واسطے کھڑی ہاں۔ سئیں فرمایا، جیندا کوئی نہ ہووے اوندا میں جو ہاں۔ میکوں ݙے، تیکوں پچاواں۔ آکھو زہرا دے ٻاوے ڳنڈھڑی چائی اے۔ سرکار ٹر ڄلے، میرے آقا دی ٹور ݙیہدی اے، میرے آقا دی زلف واللیل ݙیہدی اے، مازاغ دیاں اکھیں ݙیہدی اے۔ سوہݨی چال۔ آہدی ویندی ہے، دل اچ آہدی ویندی ہے، ݙاڈھا سوہݨا ہے، ݙاڈھا چنڳا ہے، ایکوں بݨاوݨ والے ݙاڈھا سوہݨا بݨائے۔ آکھو تعریفاں ویندی کریندی ہے۔ آکھو کݙاہیں کݙاہیں دشمن دے منہ چوں تعریف نکل پوندی ہے۔ ہاں؟ واہ، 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 بڑی مہربانی۔ تعریفاں ویندی۔ جݙاں مکے توں ٻاہر ڳئی ہے، آہدی ہے، میری ڳنڈھڑی لہاؤ چا، میرے پیکے آ ڳئے۔ زہرا دے ٻاوے ڳنڈھڑی لہائی، سوہݨا ٹرݨ لڳے، راہ نہیں آئی۔ آکھو جئیں جئیں ݙٹھا، جئیں جئیں ݙٹھا، صدیق اکبر ݙٹھا، فاروق اعظم ݙٹھا، عثمان غنی ݙٹھا، حضرت بلال ݙٹھا، سلمان فارسی ݙٹھا، اماں حلیمہ ݙٹھا۔ جیڑھا جیڑھا ݙیہدا ڳئے، آکھو قدماں اچ زندگی گزردی ڳئی ہے۔ جݙاں مکے توں ٻاہر، میں نوکر ہاں۔ بڑی مہربانی جناب۔ جݙاں مکے توں ٻاہر ڳئی ہے، آہدی ہے، میری ڳنڈھڑی لہاؤ چا، میرے پیکے آ ڳئے۔ زہرا دے ٻاوے ڳنڈھڑی لہائی، نبی ٹرݨ لڳے، راہ نہیں آئی۔ دامن نپیندی ہے، آہدی ہے، سوہݨا کون ہے، کتھاں ٻہنا ہے؟ ݙاڈھا سوہݨا ہے۔ تیکوں بݨاوݨ والے ݙاڈھا سوہݨا بݨائے۔ کیندا پتر ہے؟ کتھاں ٻہنا ہے؟ کیڑھی ڳالھ آہدی ہے؟ سرکار نے فرمایا، کیوں پچھدی؟ آکھو، جیڑھی مئی ڳالھ کیتی، شعر سݨاواں۔ ایݙا سوہݨا ہے، کتھاں رہندا ہے، توں ناں اپݨا ݙسا میکوں۔ ایݙا سوہݨا ہے، کتھاں رہندا ہے، توں ناں اپݨا ݙسا میکوں۔ تیݙے چہرے چوں لڳدا ہے، تیݙے چہرے چوں لڳدا ہے، سوہݨا رب نے بݨایا ہے۔ مکے دے بڑی مہربانی جناب۔ سواگی ساؤنڈ سروس، اللہ تیݙی زندگی چ برکتاں عطا فرماوے۔ جیڑھا چلیندا ٻیٹھے، اللہ اوکوں برکتاں عطا فرماوے۔ شالا وسدے رہو۔ سئیں فرمایا، تیݙا کم تھی ڳئے، توں انہاں کوں کہ سئیں ضرور پچھساں، سوہݨا وی ایݙا ہے۔ سئیں فرمایا، ضرور پچھدیں؟ ہاں، ضرور پچھساں۔ میرے آقا نے فرمایا، اماں جے پچھݨا چاہندی ہیں، آ ݙساواں۔ جیندے ݙر توں اے گھر چھوڑئی تے سارا مال زر چھوڑئی۔ جیندے ݙر توں اے گھر چھوڑئی تے سارا مال زر چھوڑئی۔ او رب ختم نبوت دا، او رب ختم نبوت دا، میکوں سہرا پوایا ہے مکے دے۔ میرے آقا نے فرمایا، اے جیڑھا سامان چا کے پیکے آئیں، جیندے ݙر کنوں، کلمے دے ݙر کنوں، میں او نبی ہاں۔ ایویں حیران تھی کے آہدی ہے، سوہݨا تساں اوہے نبی ہیوے؟ ہاں، سئیں فرمایا، میں اوہو نبی ہاں۔ قدماں تے ڈھہہ پئی ہے، ہتھ جڑیندی آہدی ہے، میکوں پتہ کوئی نہ، میکوں لوکاں غلط آکھے، توں تاں ݙاڈھا سوہݨا ہیں، ݙاڈھا حسین ہیں۔ کیڑھی ڳل آہدی ہے، شعر سݨاواں۔ میکوں کلمہ پڑھا سوہݨا، تے دوزخ توں بچا سوہݨا۔ میکوں کلمہ پڑھا سوہݨا، تے دوزخ توں بچا سوہݨا۔ شکر مالک دے جئیں میݙا، شکر